يا نور الله، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما، اللهم رب زدني علما۔ حضرات محترم، حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم سئیں دا ارشاد ہے، سرکار علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ جیڑھے ویلے گھر دے اندر بیٹی پیدا تھیوے تاں سرکار فرمیندن کہ تساں خوشی منایا کرو، کیونکہ تہاݙے گھر دے اندر اللہ تبارک و تعالیٰ دی رحمت جگہ گھن گھدس۔ اور حضور علیہ الصلوٰۃ والسلام دا فرمان ہے، سرکار فرمیندن کہ زمانہ جاہلیت وچ حضور علیہ الصلوٰۃ والسلام فرمیندن کہ لوگ اپݨے دھیریں کوں زندہ درگور کریندے ہن، اس وجہ کولے کہ فلانا ساݙا ڄماترا بݨے، اساں اپݨی دھی دے مقصد ظلم و ستم کوں برداشت کروں۔ لیکن حضور علیہ الصلوٰۃ والسلام آئن تے آ تے آپ نے بیٹی کوں وی عزت ݙیوائی ہے، ماں کوں وی عزت ݙیوائی ہے اور بھیݨ کوں وی عزت ݙیوائی ہے، اور اس توں بعد انہیں دا حصہ وی رب دے قرآن نے بیان کیتے۔ فرمیندن کہ جیندے گھر وچ بیٹی پیدا تھیوے، بندہ شرمندہ نہ تھیوے، کیونکہ حضور علیہ الصلوٰۃ والسلام دیاں خود صاحبزادیاں آپ دیاں چار ہن، اور حضور علیہ الصلوٰۃ والسلام دیاں چار صاحبزادیاں، اور حضرت سیدہ طیبہ طاہرہ آپ تاں حضور دی حیات تک وی، آخر تک حضور دی ظاہری پردہ فرماوݨ دے بعد وی کجھ ݙیہاڑے، 6 مہینے زندہ رہین۔ فرمیندن کہ حضور علیہ الصلوٰۃ والسلام اکثر اوقات آپ جیڑھا نا اپݨی بیٹی دے گھر خود تشریف گھن ویندے ہن۔ تے سرکار نے فرمایا کہ جیڑھے ویلے اپݨی بیٹی دی شادی کر ݙیو، رخصتی کرو، تاں گاہے بگاہے اپݨی بیٹی دے گھر ونڄݨا اے سنت رسول ہے، اے حضور دی سنت ہے۔ اڄ جیویں گھر دے اندر بیٹی پیدا تھیوے، لوگ عجیب طرح دی طبیعت بݨا گھندن، بھئی گھر دے اندر بیٹی پیدا تھی ڳئی ہے کہ شاید پتہ نہیں کیا تھیسی، کیا ہے۔ جیویں اڄ کل ہک سانحہ میانوالی تھئے، انہاں نے کیا کیتا کہ نعوذ باللہ اپݨی بیٹی کوں، 7 ݙینہہ دی لڑکی، 7 ݙینہہ دی لڑکی جیندے اندر انہیں پنج فائر اوں 7 ݙینہہ دی لڑکی کوں مار ݙتا، اس وجہ کولوں کہ میݙے گھر دے اندر بیٹی پیدا کیوں تھئی ہے۔ لیکن حضور علیہ الصلوٰۃ والسلام دی دربار وچ ہک صحابی ہن، او فرمیندن کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں زمانہ جاہلیت دی تہاکوں ہک ڳالھ ݙساواں۔ سرکار نے فرمایا کہ کیڑھی ڳالھ؟ عرض کریندے سئیں، جیڑھے ویلے اساں اپݨے بیٹے کوں زندہ درگور کریندے ہاسے، میں ہک اپݨے یار دوست دے گھر ڳیا ٻیٹھا ہم، تے اوندی گھر والی جیڑھا نا، او وضع حمل تھیوݨ والی ہئی، تے او بار بار پچھویندا ٻیٹھا ہا تے آہدا ٻیٹھا ہا، اگر بیٹی ڄمے تاں اوکوں زندہ دفنا چھوڑائے، اگر بیٹا ڄمے تاں اوکوں پلائے۔ جیڑھے ویلے اوکوں آکھیا انہاں بھئی بیٹی ڄمی ہے، میݙے دل وچ ہک خیال ہے کہ حضور دے صحابی فرمیندن کہ میں حالی زمانہ جاہلیت وچ ہم، میں آکھیا کیوں نہ انہیں کوں میں پالݨ دی ذمہ واری گھناں۔ اوں آکھیا یار توں ایں نہ کریندا کہ توں میݙے کولے ݙو اٹھ گھن گھن تے بیٹی اپݨی میکوں چا ݙے، میں پلیساں۔ اوں آکھیا ول ݙو اٹھ نہ ݙے، جیڑھی تریجھا اٹھ چڑھ تے آیا ودی اے وی میکوں چا ݙے۔ اوں آکھیا میں ترے، میکوں آکھیا چلو بیٹی چا ݙیو، میکوں گھر تک پہنچاؤ، میں ترے اٹھ ݙینا، اے بیٹی میکوں ݙے۔ او حضور دا صحابی فرمیندے کہ میں ایویں کریندے کریندے 360 بیٹے دی کفالت کیتے میں۔ 360 بیٹے کوں پالے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے ݙسو کہ میݙے، یعنی رب میکوں کتنا اجر و ثواب ݙیسے؟ سرکار نے فرمایا، ایہو اجر تاں ہے کہ توں میݙا کلمہ پڑھی ٻیٹھیں، کہ توں میݙا صحابی بݨیا ٻیٹھیں، رب نے تیکوں اسلام بخشے، تیکوں ایمان بخشے، ایہو تاں ٻہوں وݙا اجر ہے۔ مطلب اے ہے کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑھے ویلے گھر دے اندر بیٹی ڄمے، اپݨی بیٹی دا ناں تساں خدیجہ رکھو۔ سرکار نے فرمایا کہ جئیں اپݨی بیٹی دا ناں خدیجہ رکھے، سرکار فرمایا اوندے گھر دے اندر کݙاں فاقہ کائنا ہوسی۔ ویسے وی سرکار دا فرمان ہے، سرکار فرمیندن کہ جیندیاں بیٹیاں زیادہ ہوسن، اوندے گھر وچ برکت ہی زیادہ ہوسی۔ اے ہک عموماً ڳالھ ہے کہ جیڑھا بیٹے والا ہوسی، اوندے گھر وچ برکت بے پناہ ہوسی۔ لیکن کوشش کرو اپݨے دل دے اندر حضور علیہ الصلوٰۃ والسلام دی سیرت، حضور علیہ الصلوٰۃ والسلام دی سنت کوں اپناؤ۔ اور اللہ تبارک و تعالیٰ اگر گھر وچ بیٹا ݙیوے تاں رب دی نعمت ہے، اگر بیٹی ݙتی ہے تاں رب دے طرفوں رحمت ہے۔ اللہ تبارک و تعالیٰ اوں ٻچی دے درجات تے بلندی فرماوے، اور اللہ تعالیٰ ایسے جہلا کوں ہدایت عطا فرماوے، اور اللہ تعالیٰ اوں بندے کوں کیفر کردار تک پہنچاوے۔ اللہ تبارک و تعالیٰ ساݙے ملک پاکستان دی خیر فرماوے۔ آمین۔ اللہ تعالیٰ ساݙے ملک پاکستان کوں امن دا گہوارہ بݨاوے۔ وما علینا الا البلاغ۔